كوك ستوديو يقدم لكم من طرف كوكاكولا. كوك ستوديو بروح جزائرية. مرحبا. شراك؟ ايدي زوج. سافا؟ ترى مافيا. بيان؟ سافا؟ انتك؟ صافي بليزير. واش راهو؟ قلت له وانت يا واش راهم؟ شي شوان. صافا بيان؟ واه. سمعتي انت لا ماكيت مازال؟ مازال. خلاص ما بونساو يستنى فينا صافي بزاف. اوكي. ما عندكش صاك ولا ما عندك والو؟ لا ما عنديش صاك. بس نشوف ندير القمبري انايا. تشيك تشاك. يضرب. قلت لهم هذا ماشي ديكور ما يحبوش يسمعوا. Samira, نعرفها من زمان déjà. C'est une chanteuse sensible ou تغني autant الشرق الغرب. Elle chante, elle est capable de chanter sur le Johnny Mitchell ou des femmes comme ça. Elle a un très bon esprit, elle est courageuse. C'est une femme que je respecte beaucoup. بديت نغني باسكو نحب الموسيقى، باسكو كبرت في عائله وين كنا نسمعوا من فضيلات زيليا لي رولينغ ستونز. دونك كي دير الميناج عباك شغل تغني تسمع اغنيه في لا راديو فوالا. عباك شغل جي في دي études universitaires, j'ai fait l'école polytechnique, après j'ai fait Sciences Éco et j'étais malheureuse. Le fait de chanter m'a fait du bien. À un moment j'ai réalisé que je ne pouvais pas faire autre chose. Ah, ils sont là. Oh yeah. Ça va? Ouais, je suis jeunesse. Ça va ou quoi? Je vous ai ramené une chanteuse. Bonjour. Ça va? صحيحة. صحيحة واه. صحاح معايا. واش راك؟ صحاح. مرحبا. هلا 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 هلا. واش راك؟ صافا très bien. بون سميرة عرفتها واقيلا 2001 ولا صافي لونطون، صافي قريب 20 عام اللي نعرفها. بون ما تعرفوش طري بيان مي لا بروميير فوا كي تلاقينا كانت تغني بجيتارا، كانت اون كوليس هكذا في واحد البلاطو، وسمعت لا فوا تاعها عجبتني بزاف وصادفتني باسكو غنات واحد العفسه تاع بوسعاده. هي جو كرو كيري دوريجين بوسعاده لي دو ان توكا صحراويه. غنات واحد العفسه تاع صحراء ومن بعد غنات اغنيه تاع تريسي شابمان. شغل ما فهمت والو كيفاش حتى في لو تامبر تاع لا فوا شغل عندها بوكو دو كاباسيتي ان غرو بانيل. اي سي فري كو عندها واحد ليبيسور في لا فوا كيما نسى هذوك اللي يغنيو الغوسبال وفهمت. عندها واحد الكوفر عجب. أمازيغ كاتب هو شغل سيتي ما première partie de ma carrière. خدمنا في ان فيلم تاع مرزاق علواش، سمعني نغني في لا باند اوريجينال et هو كان يدير الموسيقى تاع لا باند اوريجينال. Donc ils m'ont proposé de faire leur première partie à Ibn Zaidoun après la décennie noire et j'ai eu la chance et le privilège de réhabiliter cette salle-là avec Gnawa Diffusion. C'était une expérience juste exceptionnelle. الغنية تاع اليوم تهضر على الغربة، l'exil. Elle est très puissante quoi, très puissante. Elle signifie beaucoup pour moi aussi. هاد الغنية غالية عليا لخاطرش خدمتها مع واحد الفرقة اسمها باربيس كافي. غنية تقيسني على باسكو أنا عايشة في الهجرة. كاع الناس قاستهم وعندها اون هيستوار. سيتي لي جون كي اون ايتي ديبورتي ان نوفيل كاليدوني. دونك الغنية هذه عندها تاريخ، عندها أهمية في التاريخ تاع الجزائر وتاع اندلاع الثورة وتاع الهوية تاعنا. انا على بالك دوبي جي كومونسي لا ميوزيك نخدم مع الموسيقى تاع زيسكلاف. دونك نخدم مع الموسيقى تاع الحريه باسكو زيسكلاف واش يغنيو الحريه. وهاد الاغنيه تكتبت في الحبس وفيها كلام ثاني تاع حريه، تسمى كلام تاع حبس. مي جو بونس ما كاش بزاف الناس اللي يهضروا على الحريه كيما المحبسيه يقدروا يهضروا على الحريه. فيهم واحد لينيرجي شغل تري كونسونطري، كل كلمه تسوى رصاصه. Je crois que Huawei va la sentir correctement aussi la chanson. Et donc on est tous des Algériens qui voyageons. يعني خارجين داخلين من البلاد et c'est intéressant. On nourrit l'Algérie d'une autre façon. Il y a ceux qui la nourrissent de l'intérieur, il y a ceux qui la nourrissent de l'extérieur, il y a plein de gens quoi. Et on a besoin de tout le monde. Et وهاد الغنية هذه quand même حزينة شوية quand même. Mais elle est intéressante. Elle représente une époque et voilà. كوك ستوديو بروح جزائرية.
كوك ستوديو قدم لكم من طرف كوكاكولا.